السلام عليكم ورحمة الله وبركاته. Bonjour à tous. اليوم بغيت نصايب معكم بيتزا بون بات فريمون سهلة وتجي بنينة بزاف وتجي رطبة. البيتزا اللي غادي نصايب معكم اليوم غادي تكون بالطون ou les anchois. J'aurai besoin de 500 g de farine avec une cuillère à café de sel, un peu de sucre, un verre d'eau, une cuillère à soupe de la levure boulangère. Pour la garniture, j'aurai besoin de un oignon émincé, un petit poivron rouge coupé en rondelles, un petit poivron vert aussi coupé en rondelles et un peu, juste un quart d'un poivron orange coupé en lamelles. De l'emmental râpé, j'aurai besoin de lait d'âme que je vais râper tout à l'heure, un peu d'origan, un peu d'olive pour la décoration. J'aurai besoin d'une sauce tomate faite maison ou achetée, l'huile d'olive, des anchois, quelques anchois et 2 boîtes de thon, et j'aurai besoin aussi de sel poivre. دونك المقادير باش نصايب البيتزا ديالي. عندي هنايا 500 غرام ديال الطحين، دقيق ابيض، دقه صغيره ديال الملحه، عندي كاس ديال الماء، شويه ديال السكر، عندي هنايا معلقه ديال الخميره، عندي هنايا بصله مقطعه شنينفات، فليفله خضراء مقطعه هكذا رونديل، فليفله حمراء مقطعه هكذا رونديل، فلفله اورانج قطعتها هكا طويله. يمكن لكم تستعملوا غير نوع واحد من الفلفله، سواء حمراء سواء خضراء سواء اورانج. عندي هنايا لي مونطال غابي، وعندي هنايا لي دام ولا فرماج حمر اللي غادي نحك، عندي هنايا لوريغون ولا زعتر، عندي هنايا زيتون كحل بور لا ديكوراسيون، عندي هنايا صوص طوماط، زيت الزيتون ولا زيت البلديه، شويه ديال لي زونشوا وشويه ديال الثوم. غنبدا على بركه الله. دونك جو في كومونسي. Donc je prends quelques cuillères à soupe pour diluer ma levure boulangère. غادي ناخذ شويه ديال الماء باش ندوب هذيك الخميره ديالي. غنزيد عليها شويه ديال السكر باش تفعل ليا هذيك الخميره. غادي ناخذ هنايا 2 معالق كبار ديال زيت البلديه، غادي نديرهم في هذا الطحين ديالي. هنا من بعد ما دابت ليا الخميره غادي نبدا وغادي نستعمل يديا باش غادي نجمع لاباط. دونك جو في فينير جوست راماسي لاباط، ما غاديش نعجنها، غير غادي نجمعها هكذا بيديا. Je viens juste ramasser la pâte, donc je la travaille pas. Après je mets juste un petit peu de farine. Je viens la mettre dans un film alimentaire. Je l'enveloppe, je la couvre bien. Donc mon secret pour réussir la pâte à pizza, c'est que je réchauffe un tout petit peu légèrement ma cocotte. Donc là il est vraiment très tiède. Je pose ma main dessus, elle est vraiment très tiède. Et dedans je mets ma pâte. دونك هنايا درتها في واحد الكوكوط درتها فوق العافيه غير باش تسخن شويه. دابا هنايا راه تقريبا بارده دافيه غير شويه. دونك وسديت عليها وغادي نخليها ترتاح واحد، تنسد عليها حتى بالصفاره وتنخليها ترتاح واحد 30 دقيقه. جو باس ماتنون على غارنيتور. هنا في مقله كندير واحد شويه ديال زيت البلديه، تندير البصله ديالي. Donc j'ai mis 2 cuillères à soupe d'huile d'olive. Je mets mes oignons et je vais les faire revenir pendant on va dire 5 minutes. غادي نديرهم يتشحروا واحد 5 دقائق فوق العافيه. Sans oublier de mettre un peu de sel et un peu de poivre. ما نساوش نديرو شويه ديال الملحه والبزار في البصله وهي كتشحر.
من بعد ما تحمروا ليا شويه تقلت ليا البصله، غنجي نزيد عليها هاد لاصوص طوماط. وغادي نخليها واحد 3 ولا 4 ديال الدقائق فوق العافيه حتى طيب مزيان. Après, je viens mettre un peu d'origan. تنجي هنايا تنزيد شويه ديال الزعتر. Donc voilà, ma sauce est prête. Donc je vais la laisser refroidir. Et je vais étaler ma pâte. نخلي la sauce ديالي تبرد وغادي نطلق la pâte ديالي. Après, on vient étaler notre pâte sur un plan de travail légèrement fariné. Donc pour cette quantité, je vais faire 2 pizzas moyens. Donc من بعد ما طلقت la pâte ديالي, après avoir étalé ma pâte, je viens mettre ma sauce tomate dessus. نجي دابا نزوق بهاد الفلفله هكذا. Donc je viens mettre un peu de poivron partout. Après je viens décorer ma pizza avec les poivrons. كناخد الطون, je mets un peu de thon. غادي نجي نحط هاد لي زونشوا هكذا فوق من هاد البيتزا. Je viens mettre les anchois comme ça, mais si vous n'aimez pas les anchois, vous les mettez pas, c'est facultatif. Après je viens mettre un peu d'origan, le fromage, râpé, les montales. Et je mets aussi de l'edam râpé. Donc من بعد ما درت لي زونشوا تنجي دابا ندير فرomاج احمر محكوك فوق من البيتزا. درت لي مونطال ودابا تنزيد صافي. دابا غادي ندخلها للفران حتى طيب على درجة حرارة معتدلة. غادي نديرها على درجة حرارة 190 لمدة 4 ساعة ونتلاقاو من بعد. دونك لي دو بيتزا ديالي ها هما توجدوا تيجيو على هذا الشكل هذا. حاولت نقطع لكم واحد الطريف باش تشوفوا كي تجي لاباط كتجي رطبه بزاف ومن التحت طيبه مزيان. تنتمنى تكون الوصفه ديال اليوم عجبتكم، ولا عجبتكم ما تنساونيش من التشجيعات ديالكم لي بوس بلو وتشتركوا في القناه ديالي. تنشكركم والى الوصفه المقبله ان شاء الله. Donc mes deux pizzas ils sont cuites. Je vais vous montrer. La pâte il est vraiment très légère. Regardez comment c'est cuit. Donc si la recette d'aujourd'hui vous plaît, n'hésitez pas à mettre des pouces bleus et de s'abonner à ma chaîne. Et je vous dis à la prochaine recette.